جي بابا ڳالهاء. سائين منهنجو نياڻو آهي لال بخش. نالو پهريون پنهنجو ٻڌاء. منهنجو غلام عباس نالو آهي لال بخش منهنجو نياڻو. پوء منهنجي خاردان ڌيء سائين چئو هن وٽ هن پوء جو کپائي ڇڏي آ الائي ماري ڇڏي اٿئي الائي ڪوئي ڇڏي اٿئي مون کي پندرهين ڏينهن کان پوء ٻڌايو. پوء جڏهن مان هن کي مار ڪڍي ته چئي مون کي اٺ ڏينهن مهلت ڏي ته مان جاچي توکي مان اچي ڏيندس. ڇو تنهن وانگي مون کي ڪا به خبر نه ڪو پاڻ گم نه ڪو مون کي ڏسيو اٿئي نه ڪو ڪا ڳالهه اڄ تائين مان روندو رڙندو ويٺس خدا جي واسطي ڪو به مدد ڪري مون سان ته مون کي نياڻي موٽائي ڏي. نه تنهنجي ڌيء ڪيئن گم ٿي مون کي اهو ٻڌاء. ڀائي سگهران مائي مون کي چئي ته هل مان پئسا وٺرائي اچانء. اها سگهڙ سگهڙ مائي ڪير آ؟ راوڻ. راوڻ ڪاٿي ويٺي آ اها؟ جي. ان سگهڙ مائيء تنهنجي ڌيء کي ڇا چيو؟ اڇا ڇا جا پئسا؟ معنيٰ ان سان وئي هلي. اڄ ٽيون مهينو آ مان رڙيون رڙيون ويٺو آهيان مون کي ڪو به پتو ڪونه پيو ۽ آهي. سگهڙ سگهڙ مائي ڪاٿي آ اها؟ اها به انهن سان گڏ آ. اها به گم آ. ها اها به گم آ. ان سان ننڍڙي ڇوڪري آ اها به گم آ. سو مهرباني ڪري اهو لالوء کي مون چيو لالو الائي مون کي شڪ هاڻي پيو آ ته الائي ماري ڇڏي اٿن الائي سنگهه جو معنيٰ ڪٿي ڦري ڪئي اٿن سو مون کي ٽيون مهينو آ مون کي ڪو به پتو ڪونه پيو.